السلام عليكم، مرحبا بكم. مبروك مبروك للشعب الغالي، شعب النادي الافريقي. اخر الاخبار، النادي الافريقي اليوم فاز ب3 نقاط امام اتحاد بن قردان، وبالتالي سيصبح في رصيده 52 نقطة على بعد نقطة وحيدة من المركز الاول اللي هما الاتحاد المنستيري والترجي الرياضي التونسي. وكذلك تم رفض ملف الترجي الرياضي التونسي وملف النجم الساحلي، وكذلك تم خصم 6 نقاط من مستقبل سليمان امام مستقبل قابس وامام اتحاد بن قردان، وبالتالي انضافوا 3 نقاط لاتحاد بن قردان و3 نقاط لمستقبل رياضي بقابس، والبطولة اشتدت و اللي تزادوا النادي الافريقي باش يزيدوا رونق في البطوله، باش يزيدوا في حده المنافسه. يعني ديربي باش يكون ناري، مباراة الترجي مستير باش تكون اسطورية، النجم والافريقي باش تكون خيالية، يعني مباريات غير عادية. مبروك مبروك للنادي الافريقي، مبروك للنادي الافريقي. ال3 نقاط هذوما باش يبدلوا برشا حاجات وباش يكملوا وباش يخلوا النادي الافريقي يعني في القمة، ويعني يحفزوا جوارات، وان شاء الله النادي الافريقي دائما في احسن صورة واحسن وجه يا رب. في الختام يعطيكم الصحة على حسن المتابعة، جمهور النادي الافريقي الغالية، جمهور النادي الافريقي العالية، والسلام.